Très bien. Donc l'exemple 3, on a ici racine 2 plus 1. Donc d'abord on va le conjugue. Donc on a a plus b, on a a plus b. Donc le conjugue ديالها est a moins b. Donc on va multiplier. خاصنا ندير les parenthèses ضروري. هنايا فاش غادي نضرب قلنا غنضربوا لو نيميراتور اي لو دينوميناتور بجوجهم فاش غنضربهم في راسين 2 اش خاصني نشونجي هنايا لو موان لا ميم شوز نفس العدد. كنضرب الوسط والمقام في نفس العدد اذا ما كيتبدلش عندي ما كتبدل حتى حاجه. دونك هنايا ايكال دونك هذه اشنا هي هذه هي troisième identité remarquable هي هذه. دونك ا بلس بي فاكتور ا موان بي. دونك اش غادي ندير غنشد هذا غندير ليه او كاري موان دائما كتكون عندي الموان بي او كاري. دونك شكون بي هو هنايا في هذه الحاله اوكي وهذه نخليها بلا ما نحسبها بلا ما ندير بلا ما نديفلوبي. دونك نخليها هي 7 فاكتور راسين دو 2 موان 0 ايكال ونحسب. دونك 7 racine de 2 moins 1 sur donc racine de 2 au carré c'est 2 moins 1 au carré c'est 2 moins 1 c'est 1. Donc c'est racine 7 facteur racine de 2 moins 1 sur 1 donc on peut نحيد 1 donc هذا le numérateur فيه 1 كليا نحيدو غتبقى tout simplement 7 facteur racine de 2 moins 1 donc اشنو درت حيدت جاي éliminer le radical. بقى ليا l'exemple الاخر donc هنايا on va multiplier fois donc ندير هنا لو موان باش نبدل ندير لو موان donc on va multiplier fois racine de 3 هنايا شنو هو لو كونجيغي دو راسين 3 مو راسين 2 سي راسين 3 بلس 2 لا ميم شوز عندها كود نساو كنضرب في البسط والمخرج بجوج الفوق والتحت. دونك سي راسين 2 3 بلس كنضرب هذا هو نفسه هنا ايغال دونك لا ميم شوز هذا ولات عندي هذه هي ا وهذه هي ب. دونك غندير هي راسين 2 3 au carré moins racine de 2 au carré. دونك هنايا غتبقى عندي راسين دو 3 بلس راسين دو 2 ملي ضربتها في واحد بقات عندي هذاك اللي الفوق. دونك هذه اش غادي تعطيني دونك راسين 3 بلس راسين 2 وهنايا غتبقى عندي 3 موان 2 3 موان 2 سي غتبقى هي واحد وقلنا واحد يمكن لينا نحيدو غتبقى هي راسين 3 بلس راسين 2 سي كلير. Bien, donc reste la dernière partie ou bien la dernière chapitre, c'est l'équation x au carré égale a. Donc on trouve la résolution de cette équation. Donc cette équation est de deuxième degré. Alors, x au carré. Donc mais la solution d'IA ou le d'IA qui est fait premier degré. Donc on a si x au carré égale à a. Maintenant, un exemple, maintenant x au carré égale à 4. إذا بحال اللي درنا قبيله بحال ملي حسبنا لا ملي حسبنا لا سيرفاس. دونك قلنا شنو هو العدد اللي غادي نضربو في نفسه ويعطيني 4. دونك هنايا اون ا بليزيور بوسيبيليتي. قبيله كانت عندنا لير دونك ميمكنش يكون عندنا دي نومبر نيجاتيف مي ايسي اون ا اكس فالور يمكن يكون بوزيتيف او بيان نيجاتيف. دونك شنو هو العدد اللي غنضربو في نفسه ويعطيني 4. اون ا ايسي دو بوسيبيليتي. اذا 2 fois 2 ou bien 2 au carré كتعطيني 4 حيت 2 fois 2 égale à 4 et moins 2 شو كاري حتى هي كتساوي 4. علاش حيت هنا moins 2 fois moins 2 moins 2 fois moins 2 moins fois moins égale à 4. لا درنا دونك وريتكم لا ميثود غير سامبل باش هذا غير استيوس باش تعرفوا لي. دونك moins fois moins égale à plus fois moins c'est moins fois plus c'est moins c'est clair. Donc moins 2 fois moins 2 égale à 4. Donc 2 fois 2 égale à 4. Donc هنا لقينا deux solutions. On a deux solutions c'est 2 et moins 2. لقينا جوج ديال الحلول اللي هما 2 وناقص 2 حيت 2 في 2 كتعطيني 4 وهنايا ناقص 2 في ناقص 2 حتى هي كتعطيني 4. Donc les solutions de cette équation est 2 et moins 2. Ici c'est a égale à 0. Donc هنا x au carré égale à a. Donc هاد le nombre a خاصني نشوفو كي داير. Donc إلا كان هاد le a un nombre positif يعني supérieur à 0 يعني كبر من 0 donc on a deux solutions. Donc
دونك هذيك لي دو سوليسيون هما غاسين ا اي موان غاسين ا. دونك مين جاتنا هاد غاسين ا اي موان غاسين ا. دونك تبعوا معايا ندير لكم لا جوستيفيكاسيون كيفاش جاتني هذيك غاسين دو ا. دونك اون ا x au carré égale à ياك. donc x au carré égale à x au carré moins a égale combien égale à 0. donc هنا درت هنا moins a وهنا moins a. اذا a moins a c'est 0 x au carré moins a reste x au carré moins a. donc هاد a اشنا هي a اشنو قلنا دا يمكن لي نديرها x au carré moins donc هاد a هي racine de a au carré. donc سي ا اي ان نومبر شنو قالوا لي ا هنايا برومييرمون كندير ا بوزيتيف يعني كبر من زيرو يعني يمكن لي نديرها وسط من لو راديكال. دونك اكس او كاري موان غاسين ا او كاري ايكالا زيرو. هذه اشنا تعطينا هذه سي هي اللي كنت كاتب هنايا سي لا تروازيام ايدونتيتي روماركابل. دونك هذه كامله هي ا وهذه هي بي. دونك هذه ا او كاري موان بي او كاري. دونك اش تعطيني اش كتعطيني ا او كاري موان بي او كاري سي a plus b facteur a moins b. donc هنا غتعطيني x plus racine de a facteur x moins racine de a égale à 0. donc هذا لو اش كنسميو لو برودوي نول. donc x plus racine de a facteur x moins racine de a égale à 0. donc c'est le produit nul. نرجعو دائما المنعدم ديجا درنا في الدوزيام ابيك. donc x plus racine de a égale à 0 ou كندير دائما او x moins racine de a égale à 0. donc ملي كتكون عندي مثلا 2 في او a في b égale à 0 اذا هنا يمكن لي a تساوي لي 0 ou bien b تساوي 0 غير واحد فيهم يمكن يساوي 0. دونك لو برودوي ديالهم كامل كيساوي 0. دونك هنايا a fois b égale à 0 لا ميم شوز اللي درت هنايا سي لو برودوي نول. دونك x plus racine a égale à 0 ou x moins racine de a égale à 0. دونك هذا شنو تعطينا غتعطينا x. دونك هذه غندير لوطخ كوتي ou bien يمكن لي نزيد هنايا نقص موان غاسين a وهنا موان غاسين a. دونك هذه هي موان غاسين دو a. دونك هادشي درنا كاملين في لي زيكواسيون. دونك x هنايا غتعطينا غاسين دو a باردون غاسين دو a ماشي ديال b. voilà donc هنا شحال عندي من solution on a deux solutions. donc cette équation admet deux solutions. donc c'est moins racine de a et racine de a. هاي اللي درت هنا. donc en général الا كانت عندي x au carré بحال اللي درنا قبيله x au carré égale à 4. donc x égale racine de 4 ou x égale moins racine de 4. اشنو هي racine de 4 c'est 2 ou x égale هنا racine de 4 c'est 2 مع هاد لو موان غتولي موان 2. دونك لي سوليسيون اللي عندي ملي تنكتب هذيك لا فراز في الاخر دونك ليكواسيون ادمي دو دونك ليكواسيون دونك سيت ايكواسيون ادمي دو سوليسيون سي 2 اي موان 2 بجوجهم. كنكتب هنايا اي وهنا ملي كندير لا ريزوليسيون كندير او في لا فراز الاخيره غندير لي سوليسيون دو سيت ايكواسيون sont 2 اي موان 2 بجوج كنكتب اي و هنايا كنكتب او صافي. دوزيامون سي اون ا سي ا ايكال ا 0 اون ا ايسي اون سول سوليسيون. الا خدينا هادي اكس او كاري ايكال ا 0 شنو العدد اللي غنضربو في نفسه يعطيني 0 لوي ميم سي 0. دونك سي 0 دونك 0 فوا 0 ايكال ا 0. دونك ملي تيكون عندي 0 اكس او كاري ايكال ا 0 سي سامبل. دونك اوتوماتيكمون ندير لا سوليسيون ادمي ندير لا سوليسيون ادمي اون سول سوليسيون سي 0. Troisièmement, c'est le cas le plus simple. Donc, si A inférieur à 0, donc il a quand dit x au carré égale moins 4. Donc, غنفكر شكون هو العدد اللي غنضربو في نفسه ويعطيني moins 4. دونك ما كاينش حيتاش ان نومبر بوزيتيف فوا بوزيتيف تيعطيني بوزيتيف نيجاتيف فوا نيجاتيف تيعطيني نيجاتيف. دونك ما كاينش شي عدد غنضربو في نفسه ويعطيني moins 4. دونك ملي تيخرج ليا هذا العدد اللي كاين هنايا ان نومبر نيجاتيف. دونك اش كنقول سيت ايكواسيون نا با دو سوليسيون ما عندها حتى حل. دونك سي اكس او كاري ايكال moins 4 ما يمكنش ليا شي عدد نرفعو اس 2 ويعطيني moins 4 امبوسيبل. دونك كاين شي عدد اللي غنضربو في نفسه ويعطيني moins 4. دونك اللي كتكون عندنا بزاف هي هاد لا بروميير. دونك كتكون عندنا اكس او كاري ايكال ان نومبر بوزيتيف. ملي كيكون بوزيتيف قلنا اش كنديرو كيعطيونا لي سوليسيون اوتوماتيكمون سي راسين ا اي موان راسين دو ا. الا كان عندنا 0 هو 0 نفسه. دونك الا كان صغر من 0 ان نومبر نيجاتيف دونك نا با دو سوليسيون. سي كلير
دونك اون فا ساريتي لا. دونك نتمنى من الله اني نكون توفقت في تبسيط الدرس ديال لي راسين كاري. دونك بون شانس اي على بروشين. إن أعجبك محتوى القناة تفضل بالاشتراك معنا، ولا تنسى ضغط الجرس للتواصل بجديدنا، وشارك الفيديو مع أصدقائك لتعم الفائدة.